نن سبا زمانی زما ساده دادارانو دا حال دی هر سړی راضی کنا بگو چا مانے خبل بوڑ والا گئی پر کوئی دا پلانی سیب پا حقا علاکہ پلانی سیب نا دادا زمانگا ملک دیا دیکھے با زمانگا سبر خی حساب آئی دیکھے با زمانگا دکلی دا لاکی چپن دیا دیکھے با سبی تلمالیا داغا بی تلمال نبا مال نوزیا آغا با پا کسوم لگیا پنا لوبم لگیا وہ دیکھیں دی صفاتو دو چاہ سکار دی یار اگر پلانی کارو کو پلانی ہو پلانی پلانے نہ کیا پلانے نے خپل جم نہ راوالی چکلا دا ایمینے نو او نو ایم پیو نو مانگ باو منوا چی دا خپل روپی راوالی او دارا روان شید چا کو چپ خکیا چالا کوئے او بس چالا سسٹم او لگیا ابو بیت المال اللہ دی پیاد نو دین دا ویا چی یار یو کاری ندے کنے او خلق زما صفت و کیا رسیب خدا خدا دارا یہ تایا او کردار نہ دیکھنے یا یو کردار دے نہ دیکھنے دلی دو جنہ امام احمد بن حنبل وی وی زمانگا صفتون بنکا ویا زمانگا تعریفون بنکا وی وی علبا تعریف و کیا چکلا منگا دپن شو کی خود لیش وی ولی مکا وی تعریفا وی زکم تعریفونا مکویا اصنا چه عملونم برباد چه ریابا نرارش